Don't give cold water. यही उबा म वर्कवा. यही उबा म वर्कवा. Check the temperature. दर्ज हरारत वगोरा. दर्ज हरारत वगोरा. Don't eat sweets. ख्वागा म खुरा. ख्वागा म खुरा. Take rest at home. कोर दमा वकड़ा. कोर दमा वकड़ा. Don't go outside. बहर म जा. बहर म जा. Go for a checkup. मुआयने ला लाड़ शा. मुआयने ला लाड़ शा. How are you doing? सा हाल अहवाल दी. सा हाल अहवाल दी. I missed you. त राता यादेगी. त राता यादेगी. Call me later. रुस्तो रात जंग उहा. रुस्तो राता जंग उहा. Don't forget me. मा हेरवा मा. मा हेरवा मा. Come to my home. जमा कोरता राशा. जमा कोरता राशा. Don't come late. ना वक्ता म राजा. ना वक्ता म राजा. Let's go out. زیچی بهر وزو. زیچی بهر وزو. Don't waste time. وقت ما خرابوا. وقت ما خرابوا. Bring your friend. خپل ملګری راولا. خپل ملګری راولا. Don't fight with anyone. د چا سره جګړه مکوا. د چا سره جګړه مکوا. Sit with me. ما سره کینا. ما سره کینا. Don't sit idle. وزګار م کینا. وزګار م کینا. Tell me the truth. رښتیا راته ووایه. رښتیا راته ووایه. Don't tell a lie. دروغ مه وایه. دروغ مه وایه. Share your problem. خپله مسله ووایه. خپله مسله ووایه. Or you can say share your problem. خپله ستونزه ووایه. خپله ستونزه ووایه. Don't hide anything. هیڅ مه پټوه. هیڅ مه پټوه. Or don't hide anything. هیڅ پټ مه ساته. هیڅ پټ مه ساته. Wait for me. زما انتظار کوا. زما انتظار کوا. Don't go without me. زمانه بغیر مزه. زمانه بغیر مزه. Let's take a picture. زیچی تصویر وکاږو. زیچی تصویر وکاږو. Don't delete the picture. تصویر مه لر کوا. تصویر
ملر کوا. pick up the phone. فون اوچت کړه. فون اوچت کړه. don't cut the call. فون م کټ کوا. فون م کټ کوا. speak clearly. صفا وایا. صفا وایا. don't speak rudely. په بدتمیزۍ سره خبرې مه کوه. په بدتمیزۍ سره خبرې مه کوه. stay in touch. په رابطې کې اوسه. په رابطې کې اوسه. light the stove. چوله ولګوه. چوله ولګوه. don't play with fire. د اور سره لوبې مه کوه. د اور سره لوبې مه کوه. boil the milk. پی ویشوه. پی ویشوه. don't spill the milk. پی مه تویوه. پی مه تویوه. wash the rice. وریجې وینځه. وریجې وینځه. soak the lentils. دال خوش کړه. دال خوش کړه. fry the onions. پیاز سره کړه. پیاز سره کړه. don't burn the onions. پیاز مه سوځه. پیاز مه سوځه. cut the bread. ډوډۍ پرې کړه. ډوډۍ پرې کړه. bake the bread. ډوډۍ پخه کړه. ډوډۍ پخه کړه. peel the potatoes. الوګان سپین کړه. الوګان سپین کړه. don't waste water. اوبه مه ضایع کوه. اوبه مه ضایع کوه. cover the pot. لوښی پټ کړه. لوښی پټ کړه. don't open the lid. ډکن مه کولاوهه. ډکن مه کولاوهه. stir the spoon. چمچ وړقوه. چمچ وړقوه. don't stir too fast. ډیره تیزه یې مه ړقوه. ډیره تیزه یې مه ړقوه. add some salt. لږه مالګه پکې واچوه. لږه مالګه پکې واچوه. Subscribe the channel Pashto Anyone and press the bell icon for more updates. If you like the video, press like and share it with your friends. Thanks for watching.